Salam, Inch'Allah تكونوا كامل بخير. Bonsoir mes amis, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va faire un plat très léger, très bon, avec des aubergines. Donc, on aura besoin d'aubergines coupées en longueur. Donc, c'est-à-dire j'ai badigeonné avec un peu d'huile végétale ou d'huile d'olive, quand vous voulez, et que je vais enfourner à 180 degrés pendant au moins 20-25 minutes jusqu'à ce que mes aubergines c'est-à-dire auraient complètement cuit. Et j'aurai besoin d'oignons, je vais les couper en petits dés, c'est-à-dire de poitrine de volaille, que je vais couper en dés aussi, et une grosse tomate que je coupe en dés. C'est-à-dire, il faut éplucher la tomate d'abord et la couper en petits dés. Vous allez voir comment je vais procéder. Donc, avant ça, je vais mettre mes aubergines au four. Donc, انا دوكا الباذنجان هذا نقطعوه بالطول، نديرو c'est-à-dire بالبانسو بالفرشات، ديروا له كامل زيت زيتون ولا زيت نباتيه. ومن بعد ديروا له سجع ما ديروه في الفرن، ديروا الفرن يكون مسخن على 180 درجه حتى تشوفوه دبال وطاب، ما تخلوش يتحرق، خلوه يطيب مليح وتجبدوه. اونتر طون وجدوا البصل تاعكم قطعوه صغير دوك نقطعوه قدامكم، والدجاج تاعكم تاني قطعوه اون بتي دي، صدر تاع دجاج تحقوا صدر هكا تاع الدجاج ولا نص صدر يكفيكم، وتحقوا حبه طماطم كبيره اللي تقشروها وتقطعوها تاني اون بتي دي. دوك تشوفوا كيفاش نديروا الصلصه. شوفوا البصل ديالنا زدت له مغرفه بوني قطعته رقيق، ما تسكرفجوه قطعوه. دونك il faut bien couper les oignons en petits dés. Ajoutez un peu de sel, une cuillère à soupe bien remplie d'huile végétale. زيتوا زيت نباتيه مغرفه كبيره معمره، زيدوا الملح وخلوه يتقلى في غردو. في هذا الاثناء انا ما نضيعش الوقت، نروح نقطع الدجاج تاعي بنفس الطريقه en petits dés تانيك، ونزيد نقطع الطماطم تاعي ونقشرها. Donc je vais laisser c'est-à-dire les oignons cuire. Entre temps, je vais couper c'est-à-dire le poulet en petits dés et ma tomate aussi. الباذنجان تاعي شوفوا راهو يطيب او قريب يطيب. هاو الدجاج تاعي قطعته en petits dés راهو يتقلى. Donc voici c'est-à-dire la poitrine de volaille que j'ai coupée en petits dés. Il est en train de cuire avec les oignons. Je vais mettre une demi-cuillère à café de poivre noir ou poivre blanc, une demi-cuillère à café de gingembre. Donc je vais rajouter du gingembre et du poivre. Moi j'ai que du poivre noir, donc et un peu de paprika. Donc نستعملوا دوكا هنا نص مغرفه تاع فلفل كحل ولا فلفل ابيض، وزيدوا ديروا اسمه السكنجبير راه ضروري في هذه الوصفه، والعكري دوك نديرو مع الطماطم. هاي الطماطم ديالي شوفوا بعد ما قطعتها اون بوتي دي، دونك مكعبات صغيره ولا مربعات صغيره كما حبيتو، قطعوها فريمون صغيره. ما كاينش تسكرفجوها دو بريفيرونس، شتو لي غون شيف ما يسكرفجو ني طماطم ني بصل، باسكو عباك تطلق الماء تاعها، البصل يطلق المراره تاعو، ما كاينش كيما تقطعوهم هكذا اون بتي دي. ودوك نروح نزيدها على هذاك البصل والدجاج اللي بدا يدخلهم طياب. Donc j'ai coupé mes tomates en petits dés. Je vais les rajouter au mélange oignon poulet. Donc je continue de mélanger. Donc vous pouvez utiliser une marmite ou bien une grande poêle comme vous voulez. تحبوا تستعملوا مقله كبيره تكون غامقه شويه ولا طنجره ثقيله كيما حبيتوا. المهم حنا ماناش نحوسوا على لاصوص وماناش نحوسوا عليه ناشف، يجيك اللي تكتوكا شتو ما ناشف ما. شوفوا هذا الطبق شويه بون ماشي صحي 100% باسكو فيه كريمه سائله في الاخر، بصح الباذنجان شتوني ما قليتوش في الزيت، دونك ما يجيش مزيت. وعندكم تاني هنايا غير بصل وطماطم، ما عندكمش طماطم مصبره، وشويه صدر تاع دجاج، دونك ما راهوش مشحم ولا ماشي كيما لاكويس. وفي هذا الاثناء شوفوا انا دوك نزيد المغرفه تاع البابريكا. دونك لا جو في راجوتي دونك ولا فلفل حلو كيما حبيتو تسموه، نزيد مغرفه معمره فريمون تاع دونك لا بابريكا. دونك جو في راجوتي لا cuillère à café de paprika et je mélange et je laisse cuire à feu doux bien sûr. دونك خلوه يطيب على نار هاديه في غردو. في هذا الاثناء شوفوا نتوما جبدوا الباذنجان سبتوه طاب، جبدوه من الفرن. دونك si vous c'est-à-dire vous voyez que vos aubergines ont cuit, vous les sortez, il faut les faire sortir du four. ها الباذنجان تاعنا بعد ما طاب، وهاي لا فارس تاعنا. شوفوا كيفاش لازم تقعد، شوفوا ما فيهاش بزاف الماء، سي با اون صوص، و دونك ماهيش صلصه، و
سي كوم فارس هذه حشو وتجي وما لازمش تكون ناشفه تانيك بزاف. والطماطم والبصل تشوفوهم يدبالوا ويطيبوا بصح تشوفوهم ما يذوبوش كامل. دونك voici notre farce une fois cuit. On laisse juste un petit peu de sauce. Donc, et les oignons et les tomates, elles sont là. Il ne faut pas qu'elles fondent complètement. Donc, je vais mettre un peu de farce, regardez, comme ça. Et je vais bien étaler mon aubergine. Un peu de fromage aussi, vous allez voir. Je vais mettre un peu de fromage. Et je vais enrouler. Donc, شوفوا كيفاش ديروا. سمحوا لي نصور ونخدم en même temps. هكذا شوفوا غير بالعقل بالك الباذنجان تفتح لكم. زيروها وحطوها تكوتي. عاودوا نفس الطريقه مع كاع الباذنجان اللي عندكم ولصقوهم هذه قدام هذه. دونك il faut refaire l'opération avec toutes les aubergines qu'on a et les coller l'une avec l'autre. Bon. ها هو البلا تاعنا بعد ما وجدته سي بون. دوك انا واش ندير. شوفوا رفدوا كريمه سائله ولا كريمه طازجه ساجا قشطه طريه ثقيله ولا سائله كيما حبيتو. دونك لا crème fraîche épaisse ou liquide comme vous voulez. Moi j'ai utilisé de la crème fraîche épaisse. J'ai rajouté un peu de lait, disons 2 à 3 cuillères à soupe de lait. Je vais bien mélanger. Vous pouvez ajouter vraiment un soupçon de noix de muscade, pas trop, et la mettre par dessus. Donc واش ديروا رفدوا دي كريمه طازجه ولا اللي عنده الامير راهم يعرفوه صحاب الشرق الصيفيتو يستعملوا بزاف الامير. امير تاني تجيب لينا. دونك سوا كريمه طازجه ولا كريمه سائله كريمه قشديه ولا ما عندكمش هادو كامل ولا امر ولا ما عندكمش واش ديروا رفدوا فرماج ساجر طريف جبن طاري وميكسيوه مع شويه حليب يولي لكم ليكيد يولي لكم كي اللي درتو كريم فريش كي اللي درتو كريمه سائله وفرغوه من الفوق. ما ديروش برك بيشاميل نقول لكم علاه تخسروا كامل الوصفه لا خاطر تولي لكم كي اللي موتساكا وهذه ما راهيش موتساكا. للامانه هاد الوصفه تاع الشيف منال العالم اللي يعرفوها اللبنانيه وصفه قديمه جدا عندها في 10 سنين ملي عطاوها لي. دونك حبيت نقول لكم تاع من دونك سي اون ريسيت ليبانيز دون شيف تري ريبوتي تري كونو تري سيليبر سي لا شيف منال العالم qui l'a fait. Donc c'est pas une recette personnelle. J'ai ajouté juste quelques modifications. Donc انا بدلت فيها شويه بصح الوصفه ماشي تاعي للامانه. دونك il faut rendre à César ce qui appartient à César. واللي مديتها لي نقولها يعطيك الصحه طاطا كريمه. حبيت نديرها لكم باسكو تجي بنينه وخفيفه وسورتو لي زونفون. شوفوا الاطفال اللي ما يحبوش الباذنجان ne dites pas aux enfants qu'il y a c'est-à-dire des aubergines. Pour ceux qui n'aiment pas les aubergines, ils vont même pas se rendre compte. Vraiment la recette, c'est-à-dire les aubergines auront le goût de viande. يحسبوها اللحم تتبدل كاع vraiment الوصفه هاديه بزاف بنينه. جربوها ماكوش حين تندموا. ومن بعد فوق هذيك لا كريم ديروا شويه غريير ولا ايمونتال ولا فرomage روج غابي ماشي بزاف وديروها في الفرن قسمه تتحمر وشهيه طيبه. بون هاي الكريمه بعد ما خلطها مليح لازم تولي هكذا سائله ودوك نفرخها. دونك ها الطبق تاعنا شوفوا راني حنديرو في الفرن غير باش يتحمر. دونك فوالا notre plat après avoir mis du fromage ou du gruyère râpé ou du fromage rouge quand vous voulez. Je vais le mettre de l'emmental bien sûr. Je vais le mettre au four juste pour la dorure. Et vous allez le voir tout à l'heure. Vous pouvez même, excusez-moi, vous pouvez même utiliser des ramequins individuels au four. تقدروا تستعملوا هذوك لي طواجن صغار انديفيدوال ساجر الفرديه كل واحد ديروا له وحده. تحبوا تسربيوه وحده وديروا اون سوب مقبل كي يكونوا عندكم ضياف ولا اون سالاد كومونطري وهدايا. تحبوا تزيدوا تحطوا معاه دوري كريول. يعني درت لكم هذيك خطره لو ري مع لا فيون. تقدروا ديروا دوري ساجر كل واحد تعطوا له الطبق ديالو الفردي وتزيدوا معاه شويه ساجر اون بول تاع روز ولا تحبوا تسربيوه هكذا وحده خفيف وبنين. دونك vous pouvez le servir avec du riz basmati ou du riz créole ou vous pouvez le servir comme ça seul. ها الطبق ديالنا بعد ما طاب. دونك كيما قلت لكم حبيتوا تزيدوا مع du riz. Donc vous pouvez le servir avec du riz comme accompagnement. Vous pouvez le servir seul avec juste une salade comme entrée ou une petite velouté de courgettes ou de lentilles. Donc je vous dis à très bientôt. Merci à vous. Donc نقول لكم يعطيكم الصحة المشاهدة والمرة الجاية إن شاء الله في طبق جديد أو وصفة جديدة. بون حبيت نسقسيكم أنا حابة ندير لكم تشيز كيك. دونك قولوا لي ولاكو حابين لا فيريتابل ريسيت دو تشيز كيك امريكان اللي يطيب اللي يجي فيه البيض ويطيب في الفرن ولاكو حابين لو تشيز كيك ساجير ريفيزيتي
اللي يجي كوم ان ديسير فري تحط في الفريجيدير وما يديرولوش ني بيض ني والو صادير ما يطيبش ميم با في الفرن. قولوا لي واش راكم حابين نحط لكم، كتبوا لي في لي كومونتير واش من الوصفه اسكو الاصليه ولا الوصفه الثانيه، ما كاش مشكل نديره لكم. دونك pour le cheesecake, dites-moi si vous voulez la recette du cheesecake américain ou bien le cheesecake revisité sans cuisson. Comme ça vous pouvez, c'est-à-dire m'écrire en commentaire, j'aurai une idée de ce que je pourrais vous faire cette semaine. Sinon, demain, Inch'Allah, ça sera la tarte bourdalou aux poires, bien sûr, et aux amandes. Donc, préparez des poires, des amandes, et à demain, Inch'Allah. Salut, salam.